سانگهڙ ضلعي جي علائقي سرهاڙيء ڀرسان دل ڏاريندڙ ٽرين حادثي جي نتيجي ۾ منجهند ٽين وڳي تائين فوتين جو انگ 18 ٿي چڪو هو. جڏهن ته اطلاع هئا ته هڪ سئو جي لڳ ڀڳ ماڻهو هن ڀيانڪ حادثي ۾ زخمي ٿيا آهن. فوتين ۾ معصوم ٻارڙا به شامل آهن. حادثي جو شڪار ٿيل هزارا ايڪسپريس ڪراچي کان سرگوڌا طرف وڃي رهي هئي ته سرهاڙي ويجهو پٽڙي تان لهي وئي. ڪي مسافر پنهنجن پيارن طرف وڃي رهيا هئا. ڪي خوشين ته ڪي غمين ۾ شرڪت لاء سنبريا هئا. ڪن کي پنهنجا ڪم ڪار اڪلائڻا هئا. پر انهن بدنصيب مسافرن جا سڀ ارمان سرڪاري نااهلي، غريب ماڻهن بابت لاپرواهيء مٽيء ۾ دفن ڪري ڇڏيا. مهانگائي، پريشانيء، بک، بدحاليء جي اوڙاهه ۾ اڇلايل هن ملڪ جي عوام لاء سستي سفر کي به موت جو راڪاس بڻايو ويو آهي. سرڪاري ڪارندن وٽ پنهنجي سهولت جا سامان خريدڻ واسطي خزانا کليل آهن. باقي غريب عوام لاء خسته حال ريلوي پٽڙين ۽ روڊن رستن جي مرمت به مهانگي بڻيل آهي. حادثي واري جاء تي جيڪا دردناڪ صورتحال هئي، اها بيان ڪرڻ کان ئي ٻاهر آهي. زخمين کي جڏهن علاج لاء نوابشاهه جي سرڪاري اسپتال آندو ويو ته اتي اهڙيون سهولتون ئي نه هيون جو انهن جو بهتر علاج ٿي سگهي ها، جنهن ڪري ڪيترائي زخمي تڙپي تڙپي اسپتال ۾ ئي فوت ٿي ويا. اڪثر مسافرن جو تعلق پنجاب سان ٻڌايو پيو وڃي. پر اهي ڪير به هجن، سنڌ اندر انهن فوتين ۽ زخمين لاء ايتري ئي همدردي ۽ ڏک جي لهر آهي، جيتري پنهنجن لاء ٿيندي آهي. ڇاڪاڻ ته سنڌ امن ۽ انسانيت سان پيار ڪندڙ ڌرتي آهي. سرهاڙي جي مقامي ماڻهن بابت اطلاع آهن ته انهن حادثي بعد، وڌي چڙهي مسافرن جي مدد ڪئي. الله پاڪ سڀني کي پنهنجي امان ۾ رکي. ڌڻيء در دعا آهي ته حادثي ۾ زخمي ٿيل جلد صحتياب ٿين. ۽ رب سائين فوتين جي وارثن کي صبر عطا فرمائي. آمين.